بصوا يا جماعة، انا مش عارف فاتحكم ازاي، مش عارف فاتحكم منين. ابو مفرح وابو معاطي بيسوقوا طيارة، ده اسمه كلام. والمطربه اللي جايبينها دي حاجة تانية. هتشوفوا معانا الحلقة دي، الحلقة دي عمركم ما شفتوا زيها. دلوقتي كان يوم اللي انا بتمناه من 100 يوم. الكابتن ابو المعاطي بيسوق طيارة، بيسوق طيارة يا جماعة، يا جماعة الحقونا يا جماعة. أعزائي الركاب، مساكم الله بالخير. الآن معنا هذا المصور، هذا الإعلامي، ما أدري وش يعود هذا الرجال، ترى والله أنه أزعجني، ووجه الله على أنه يسكت، لأنه والله العظيم أني انا اترك الطيارة له اعود، ترى هذا يحس اني أعرف أسوق طيارة. حنا نسوق الطيارة حنا ترى، وأنت ولساتك بزر صغير. أقول وجه الله عليك ولا عاد تهرج. قول والله يا رامز إذا زودتها والله إني أنزل الطيارة في وسط الشارع. دلوقتي يا جماعة عايزين نشوف المطربه اللي جايبها ابو مفرح والكابتن ابو المعاطي. هي خلك ساكت. هو انا قلت حاجة يا ابو المعاطي؟ انا لحقت اقول حاجة يا ابو المعاطي؟ أعزائي الركاب، مساكم الله بالخير. الآن احنا نتوجه بإذن الله بالهبوط في شارع الخط السريع هذا، لأني أنا بنزل الرجال هذا اللي معي، تراني والله إني ماني طايقة. واللي بنزله والله اني بنزله في الشارع. وجه الله عليكم، كل واحد يربط حزام الامان حقه، وان شاء الله انكم ما حد يقوم من مكانه الى ان تهبط الطائرة. ازعاجكم مساكم الله بالخير. الان قبل ان اهبط في الطيارة بسمعكم احسن مطربه في العالم. اسمعوا. ايوه يا اعزائي الركاب، سبق حارة على المطربه، سبق حارة. اشكركم اشكركم يا اعزائي الركاب. Fike walimwengu walimwengu, kuna mmoja na lake wanataka na kutembea اعزائي الركاب، انا بترجم لكم الاغنية حقت المطربه هذه. walimwengu walimwengu, kuna mmoja na lake wanataka na kutembea ترجم لنا ابو مفرح الاغنية دي بتقول ايه؟ اقول هذا تقول يالله يلي من ترجاك ما خاب، يا من اشكي على مشاكي همومي، يالله من النكبات تامنا والطياره ما تطيح فينا. هذا الاغنية. اقول يا رامز وجه الله علاك تنزل ولا تكسر بربرتك وتنزل من الطيارة انت والمطربه هذه اللي جايبها مدري من وين. وجه الله عليك لا توريني وجهك، يلا انزل لا اثور فيك. كل الرحلة دي يا جماعة قوم، والمطربه دي قوم تاني، قوم تاني المطربه دي. انا غلطان يا ابو المعاطي اللي ركبت معاك في الطيارة، انا اول غلطه لاخر غلطه دي، انا مش عاوز اتعودها مرة تانية راكب معاك في الطيارة يا ابو المعاطي، انا مش عاوز اتعودها مرة تانية يا ابو المعاطي.